كريمه وورد. اليوم ان شاء الله الرحمن الرحيم غادي نتقاسم معكم افكار للفطور. هاد الافكار او هاد الوصفات هما الاساس نتاعهم هو الحوت. غنديروا ان شاء الله شوربه السمك رائعه جدا ولذيذه، كتجي شي حاجه مختلفه. غنديروا كذلك السمك بطريقتين، مقلي وعلى شكل بلانشا. غندير كذلك هذا محار البحر حتى هو بواحد الطريقه مختلفه، وغادي نديرهم مع مقبلات مرافقه مثل الدنجه الزعلوك والفلفله المقليه. بقاو معايا باش تشوفوا معايا الوصفات. Bonjour les filles, salam alaikum. Aujourd'hui, je vais réaliser avec vous des recettes, des idées pour une table de ftour à base de poisson. La première des choses, on va préparer une soupe de poisson et on va passer directement aux ingrédients. اذا البنات اول حاجه غادي نوجدوها مع بعضياتنا هي واحد الشوربه نتاع السمك، كتجي رائعه لذيذه وشي حاجه مختلفه، سهله بسيطه، ما كتطلبش منكم وقت كثير او لا عناء كثير. اول حاجه غادي نديروها البنات، غادي نديرو غنحتاجو لهاد لو ساشي نتاع لو كوكتيل دو فروي دو مير، راه كيتباع في المحلات التجاريه سور جولي، كيتباع مجمد. غادي تقبطوه، غتخليوه يترخى على خاطرو على لافونس، داكوغ. غادي نحتاجو كذلك عندي هنا قشور الكروفيت، حتى هما غادي نبغي نستعملهم على قبل البويون اللي غادي نسم به لهاد لا سوب، او لا هو الاساس نتاع هاد لا سوب. دونك لي في جو افوار بوزوان دو كوم جي دي tout à l'heure 500 g de cocktail de fruits de mer surgelés et les épulchures de crevettes pour avoir un bon bouillon bien aromatisé. البنات غادي نحتاج كذلك البصله مشلضه، الفلفله حمراء، الفلفله خضراء، ملحه والبزار، شويه نتاع البابريكا ودي مورسو نتاع الحوت. دونك aussi je vais avoir besoin des morceaux de poisson blanc et les oignons hachés, les poivrons verts, les poivrons rouges. Ici, comme vous regardez, j'ai les moules et les crevettes ainsi que les pâtes langue d'oiseau. البنات غادي نحتاج ايضا المحار البحر والكروفيت وشويه نتاع السنطير، وهادو حتى الاخر عاد غادي نزيدهم. لي في pour que j'oublie pas pour les épices, j'ai utilisé le sel, le poivre et bien sûr le paprika d'eau. Je vais avoir aussi besoin de huile d'olive, huile de tournesol et la tomate pelée. البنات غادي نستعمل ايضا لهاد الصوبه الطماطم المعلبه، راه كتجي زوينه. واحد مساله بسيطه، هنا غادي ندير ورقه موسى مع القشور الكروفيت بالنسبه للبويون. دونك لي في جو في utiliser feuille de laurier pour donner un bon goût à notre bouillon. Voilà, donc je vais commencer directement à attaquer le bouillon. Donc, dans une casserole, je mets les épulchures de crevettes avec la feuille de laurier, et dans une marmite, je mets le cocktail de fruits de mer avec de l'eau bouillante et je le laisse pendant 10 minutes. Pendant 10 minutes. إذا البنات غادي ندير في واحد الكاسرونه القشور نتاع الكروفيت مع ورقه موسى، وفي الطنجره غندير داك الكوكتيل نتاع لي فروي دو مير يطبخوا شويه. بالنسبه لي الكوكتيل نتاع فروي دو مير ما غاديش نخليه بزاف، 5 دقائق بركه كافيه البنات، حتى 10 دقائق راها كافيه بزاف. والكروفيت غنخليه يطبخ مزيان باش كيعطيني نسمه بنينه. صافي غادي نصفيهم، غادي ندير واحد الصفايه ونصفيهم بجوج، وغنحتفظ بداك الماء نتاعهم، ونحتفظ بلي فروي دو مير ابار ولا داك الكوكتيل نتاع لي فروي دو مير بوحدو، ونخليهم حتى لوقيته الاستعمال تاعهم. دونك لي في une fois le bouillon est prêt, donc je le filtre à l'aide d'une passoire et je garde le bouillon de côté jusqu'à le moment d'utilisation. اذا البنات كي قلت لكم هنا غادي نخليهم على جانب ونمشيو مباشره نبداو نشحروا الخضيره نتاعنا. اذا فهذيك الطنجرانيت اللي غليت فيها الفواكه نتاع البحر هي باش تنستعملها، ما نغسلوهاش لحقاش كيبقاو فيها دوك النسمه. كندير البصله، كندير الفلفله، كندير هذا الفلفله حمراء، ونحطهم يتشحروا مع 2 معلقات كبار نتاع زيت العود حتى 3، ومعلقه ديال زيت المائده. دونك لي في toujours avec la même marmite, je le lave pas, je le rince pas, je garde toujours les mêmes saveurs. Je rajoute directement les oignons, les poivrons verts, les poivrons rouges et 2 à 3 grandes cuillères d'huile d'olive ainsi qu'une cuillère d'huile de table ou bien huile de tournesol. Je commence à les faire venir et je rajoute l'ail. اذا البنات زدت واحد الدريس الثومه حكيتو، بديت كنشحرها، غادي نخليها كنشحرها حتى يتبدل اللون تاعها، عاد نزيد الطماطم.
Donc les filles, je vais faire venir les oignons et les poivrons. Une fois la couleur change, je rajoute directement les tomates pelées. صافي هنا زدت البنات مطيشه المصبره ولا هذا الا ما عندكمش ديروا مطيشه نتاع معلقه كبيره نتاع مطيشات الحك مخلطه مع الماء، او لا مطيشه محكوكه حتى هي بحال بحال. هنا غادي نزيد العطريه، غنزيد الملح والبزار والتحميره. دونك لي في جو راجوت ديريكتومون لو سel, le poivre et le paprika doux. Je continue à mélanger pour que tous les ingrédients absorbent bien les épices. Et après, je rajoute l'eau bouillante. Ça y est, le bouillon, je le rajoute directement en ce moment-là. اذا البنات من بعد ما كنحرك ونشرب ديك العطريه لهذا المقادير اللي عندنا، كنزيد مباشره داك الماء نتاع الكروفيت والماء نتاع لي فروي دو مير اولا البويون نتاع الحوت. صافي غادي نزيدو لهم ونخليه واحد المده نتاع 15 دقيقه على ما ديك الفلفله طيب حتى هي شويه، وعلى ما دوك المقادير اولا المنسمات تعطي مع بعضياتها. صافي غادي نسد عليها ونخليها مده ربع ساعه ونتلاقاو من بعد. صافي هنا كنشوف بلي وجدات ليا الشوربه نتاعي، كنبدا نطحنها. Donc les filles, une fois que c'est prêt, une fois c'est bon, tout est prêt, je commence à mixer ma soupe et je le mets dans une passoire pour bien filtrer et puis voilà. Donc البنات هنا غادي ندوزها عاوتاني في ديك الصفايه وغادي نخليها تصفى مزيان باش ما يبقاوش عندي دوك القشور. ها نتوما غادي تشوفوا في الريزولطا فينال ملي كان صافي كيتصفى وتحيد داك التخت كيبقى فيها نتوما هي دوك القشيرات، لهذا من الافضل نحيدوهم. صافي غادي نرجعها للطنجره ونعاودو نتلاقاو باش نشوفوا شنو غادي نديرو. دونك لي في je remets directement le bouillon ou bien la soupe dans la marmite, toujours la même marmite, et je rajoute les pâtes langue d'oiseau. فوالا البنات دابا هنا غادي نزيد مباشره غادي نرجع كي قلت لكم هذاك الصوبه اللي طحنا غادي نرجعها للطنجره وغادي نزيد عليها السانتير. السانتير كتزيد واحد المقدار نتاع 3 المعالق كبار كافي جدا، ما تكثروش البنات. دونك لي في جوست 3 غروند cuillères de pâte pas plus. Dans cette soupe là on n'a pas besoin beaucoup de pâte. صافي كنحرك مزيان ونخليه واحد شويه يغلي، واحد شويه ما كملت حتى 5 دقائق، ونزيد عليه مباشره الحوت ديال الهبره البيض. دونك جو ليس جوست un petit moment, juste 5 minutes, et je rajoute directement le poisson. Moi j'ai utilisé le cabillaud, donc les morceaux de poisson c'est du cabillaud. صافي كنزيد هذاك الطريفات الحوت ونخليهم يطيبوا شويه ونعاودوا نتلاقاو. صافي هنا من بعد ما دازت واحد المده نتاع 10 دقائق البنات كتشوفوا باللي هنا صافي تبارك الله كلشي كيغلي، وهنا كتشوفوا باللي السانتير دخل عليه الطياب. صافي يعني بدا كيطيب مباشره. ملي كنشوف السانتير صافي بدا كيطيب كنزيد ديك الكوكتيل تاع لي فروي دو مير اللي كنت عزلته دو كوتي. دونك لي في 10 minutes après ou bien maximum voilà maximum 15 minutes je vérifie est-ce que les pâtes sont bien cuites. Je trouve que mes pâtes sont bien cuites. Je rajoute directement les crevettes et les moules. Vous savez très bien que les crevettes que j'ai utilisées là sont déjà cuites, donc ça va pas prendre beaucoup de temps. Et on sait très bien que les moules aussi ça prend pas beaucoup de temps, maximum 5 à 7 minutes. Voilà. اذا البنات كتعرفوا باللي هذا الكروفيت اللي مستعمله هو ديجا طايب، والكروفيت عامه ما كيقبش الوقت بزاف. غادي نديرو ونتسنى عليه واحد 3 دقائق، عاد كنزيد من موراه محاره البحر. عرفتوا هاد محار البحر ما كيقبضش الوقت بزاف البنات في الطياب، 5 حتى 7 دقائق، ما تفوتوش ما بين 5 حتى 7 دقائق هي الماكسيموم اللي ديرو. صافي كنحرك كنسد عليه واحد 5 حتى 7 دقائق قلت لكم ونعاودو نطلع. من بعد مرور واحد 7 دقائق صافي هنا كلشي وجد عندنا. غادي نزيد شويه نتاع المعدنوس ونسد على الطنجره نتاعي وكلشي وجد. صافي كنسد عليها ونخليها وها هي الشوربه نتاعكم وجدات. دونك لي في une fois que 7 minutes c'est passé, je rajoute directement, je sais que tout est prêt, je rajoute directement le persil et je ferme ma marmite et c'est prêt. هنا البنات بغيت نوريكم كي تجي هاد لا سوب. شوفوا بغيت نقرب لكم الصوره كتجي في صراحه الله رائعه، اروع من الروعه ما كاينش، لذيذه وبنينه وممتازه، وديك ريحه لا فريشور نتاع لي فروي دو مير وديك الريحه نتاع البحر كتجي رائعه فيها. دونك البنات لي في جو جوست vous montrer comment la texture de cette soupe, franchement trop bonne, et les odeurs, la saveur de poisson magnifique. Voilà le résultat.
وهذه هي النتيجه البنات. مباشره غندوز نوجدوا الطبق الثاني اللي هو السمك. كي قلت لكم هنا عندي السول وعندي الطون، جوج انواع نتاع السمك، السول والطون. هذا غادي نديرو مشرمل بشرموله خفيفه، الملحه والبزار والثومه اليابسه والغل المعدنوس والحامض. غنديرهم بلانشا وغادي تشوفوا كي تيجي. هذا كي قلت لك الجزء الاول. دونك لي في j'ai le poisson de la sole et le thon. Je vais le mariner avec du sel, du poivre et du l'ail séché, le persil et du citron. Je laisse reposer et je vais le cuire en plancha. Franchement trop bon. Je passe directement à l'action. اذا البنات هنا كنشعل البلانشا نتاعي وكندهنها بشويه الزبده. علاش كندهنها بالزبده؟ ماشي باش خفت لا تلصق ليا، لا، فقط باش تبقى ليا الحوت ما يجينيش ناشف وتجي ديك النسمه نتاع الزبيده. دونك لي في je mets une noisette de beurre sur ma plancha et je mets directement les poissons. Pourquoi j'ai mis cette noisette de beurre? C'est pour juste que le poisson garde vraiment sa texture. Je veux pas qu'elle soit vraiment trop sèche, sec plutôt, et ainsi l'odeur ou bien le goût ça va être plus bon. اذا البنات هنا غادي نستفهم وغادي نخليهم ياخذوا حقهم نتاع الطياب وما نجيش ونقلب. كنقول لكم دائما خليو الحاجه تطيب على جهه عاد كنقلبوها. هنا غادي نبدا. دونك لي في je vous donne juste un petit conseil, je tourne pas tous les 2 minutes mes poissons, non, je laisse cuire chaque partie et après je peux le mettre de l'autre côté pour terminer la cuisson. صافي هنا وجدت. Et comme vous voyez les filles, ça y est, c'est prêt. Ça demande pas beaucoup de temps et franchement trop bon. C'est vraiment une autre façon pour manger le poisson, saine et bien sûr trop bon. Donc je vais passer directement à la deuxième recette du poisson toujours. Donc là je l'ai mis, je vais le frire. Donc j'ai mis la charmola. C'est une marinade très simple. Je vous laisse le lien. J'ai déjà la recette sur ma chaîne. Je vous laisse le lien dans la barre d'infos. إذا البنات غادي ندوز مباشرة نقلي داك لابارتي اللي خليتها ولا ديك الجزء الثاني نتاع الحوت اللي شرملته باش نديرو مقلي. صافي غادي نشرملو ونقليه. صافي غادي كي قلت لكم نشرملو. هنا صافي راه وجدته. غادي ندوزو نقليه ديريكتومون وندوزو دابا الوصفه الثانيه اولا المقبله الاولى اللي غادي ندير هي الدنجال مشوي. هنا غادي نشوي الدنجال. عندي جوج دنجالات غادي نشويهم وغادي ندير بهم جوج نتاع الزعلوك مختلف. دونك لي في ici je vais passer directement aux accompagnements. J'ai deux comme j'ai dit, j'ai deux grosses aubergines. Je vais faire deux recettes de za'louk. La première c'est du za'louk nature avec huile d'olive. Donc là j'ai une poêle, je prends l'huile d'olive et je mets les aubergines plutôt, avec du sel, du cumin et de la coriandre séchée, bien sûr moulu, et de l'ail séché. Voilà, c'est tout. Je vais faire venir bien et c'est prêt. اذا البنات الطريقه الاولى هذه بغيتكم تجربوها البنات، سهله وبسيطه كتجي زوينه. عرفتي مع داك التحمر اللي كنشوف فوق البوطه كيجي بنين. كندير فيه الملحه، الكمون وشويه نتاع القزبر يابس وشويه الثومه اليابسه وبس. بغيت تزيدوا المعدنوس زيدوه اختياري. صافي كنحركها مزيان حتى يشرب ديك التوابل وها هو وجد عندنا. ودابا غادي ندوزو البنات الوصفه الثانيه في نفس المقله. دائما غادي ندير انا هذيك لي طوماط بولي اللي شاط ليا. غادي ديروا دوك الطماطم حكو مطيشه. دونك لي في dans la même marmite ou bien dans la même poêle, je rajoute les tomates pelées et le reste de la marinade du poisson que j'ai frit tout à l'heure. دونك البنات ديك الشرموله اللي كتبقى لي من الحوت اللي كنت غادي نقلي كنقبطها كنزيدها لهاد المطيشه وكنشحرها معاه عاد تنزيد الدنجال. صدقوني البنات راه كتجي واحد اللذه رائعه في هذا الدنجال، مختلفه على الدنجال اللي كنديروه مشرمل عادي. راه كيجي شي حاجه من داك الشيء الرفيع. صدقوني ديروها وجربوها وغادي تشوفوا. Donc les filles, comme je disais tout à l'heure, le reste de la marinade du poisson que j'ai frit, je la rajoute à notre purée de tomates et je le fais revenir bien. Après, je rajoute les aubergines grillées. Et je continue toujours à bien mélanger jusqu'à ce que ça absorbe tous les ingrédients. Et croyez-moi les filles, cette marinade, ça donne un goût vraiment trop magnifique et trop bon à notre aubergine.
سي بون سي بري اي فوالا لو ريزولتا. اذا البنات كتكون هذه هي النتيجه نتاع الدنجال زعلوك اللي كيكون طبيعي او لا ناتور، او الزعلوك اللي كنديروه بمطيشه. صافي غادي ندوزو دابا مباشره نوجدوا الوصفه الثانيه اللي هما لي مول. يا البنات بغيت نتقاسم معكم واحد الوصفه رائعه ولذيذه وزوينه اللي هي وصفه نتاع ليمول اولا محار البحر. كتقبطوا واحد البصيله، دوك البصلات صغيورين كيتسموا لي زيشالوط اولا بصله صغيره حمراء، كتقبطوها كتشلضوها وتشحروها مع معلقه كبيره نتاع الزبده والدوزه حتى تولي ذهبيه. ملي كتولي ذهبيه كتزيدوا على لا كريم فريش وتخليوها تطبخ واحد شويه. دونك لي في دون اون مارميت جو مي دي مي échalotes des échalotes hachées. Je les fais revenir avec une grande cuillère de beurre et je rajoute la crème fraîche. Une fois la crème fraîche commence à bouillir, je rajoute directement les moules. Une fois que les moules commencent à absorber un petit peu la crème fraîche, je ferme le couvercle et je laisse pendant 7 minutes les filles, pas plus. اذا البنات هنا تنشوف باللي محار البحر صافي راه تحل وعنيتو طاب. كنزيد مباشره مليحه، كنزيد شويه نتاع العصير الحامض والبزار ولا تقدروا تزيدوا حتى الثومه الا بغيتوا اليابسه زيدوها، كتجي بنينه ورائعه وها هي وجدات في اسرع وقت. دونك لي في جو ديزي une fois c'est bon, je trouve les moules commencent à s'ouvrir, je rajoute directement le sel et le poivre. Le poivre, l'ail séché, une petite percée de citron. Et c'est bon, c'est prêt. C'est facile et c'est rapide. Et voilà le résultat. هذه هي النتيجه البنات كيجيو على هذا الشكل. دابا مباشره غادي ندوزو نشوفوا المائده نتاعنا كي هذا الصوره النهائيه المائده نتاعنا الاطباق اللي وجدنا مع بعضنا. الصوبه نتاعنا هلا كتجي على هذا الشكل رائعه ولذيذه. الفلفله مقليه درتها حتى هي ما وريتهاش لكم، راه كلشي كيعرف يقليها. الحوت نتاعنا اللي وجدنا على شكل بلانشا كيجي هكا. الدنجال بزعلوك بالشرموله كيجي على هذا الشكل، والطبيعي كيجي حتى هو على شكل. تقدروا تزينوا بشويه المعدنوس، انا ما زينتوش حيت ما كيبغيوش الدراري. الحوت مقلي نتاعنا كذلك ها هو، وليمول تبارك الله راهما طبيله ها هي جات تبارك الله كتشهي. ما شهيتكم حقكم في الجنه، اللهم ادمها علينا نعمه واحفظها يا ربي من الزوال. البنات نهايه الفيديو كنتمنى من قلبي انكم تجربوا هاد لي غوسيت وديروهم حتى نتوما، ما كيطلبوش منكم شي مجهود كتير، واللي ما توفر ليهش المقادير تقدروا تكتفيوا فقط بداك الساشي كي قلت لكم تاع السورجولي، راه حتى هو كيجي بنين ورائع. بالصحه والراحه، الى اللقاء حتى نتلاقاو عاوتاني فكره جديده وطاوله جديده. ساشا البنات بغيت نرحب بجميع الاخوان والاخوات اللي اشتركوا مؤخرا في القناه نتاعي، كنقول لكم مرحبا بكم. كنتمنى ان القناه نتاعي تكون اضافه جديده عليكم وتستافدوا منها وتلقاو شي حويجات مختلفه عما هو في اليوتيوب. شكرا بزاف والى اللقاء.